السلام علیکم ورحمۃ اللہ. ما دنینگا ہمیں جانو مردینانی سلسلہ مرچی من لوٹن دگے ایک سبب ذکر بکنا چیا بازیں جانو مردان تو کا اختلاف ہستیں اتفاق نہا ہر رو جنگ ہر رو حبر ہر رو واوزار جنین وتی تو کا ہمیں سوچی گشتے منی مردہ منی نیمگا ہے احساس و شعور نے و مردین گوشی کہ منی جنینا منی نیمگا ہے احساس و شعور نیستیں چھتو مردین مثال ڈناچی لوگا کے لوگا وحدی کے پتری لوگ سپائیں چوک دروگی شتگاں جنینہ کنور کتا یعنی لوگ ہر چی کار ہستیں درو برابری کتگاں جنینہ بلے جنینہ یک وشی حبری بھی نہ گوشی نہ آئی تعریف پاکاں نہ آئی وشی حبری گوشتیں جنین گوشی منی مردہ منی تو کا وسطہ ہچ احساس شعور نہیں دا جنین چی وشگائیں کہ منی مردہ ہچ احساس شعور منی نیمگا نہیں مردین اصلا وط ادا وحدی کے ڈرنا چی اتکا کارا بیتا وتی ڈوٹیا بیتا و روزگار بیتا وتی مردین کے لوگا پوتر ایدم بورتا مردین ادا وط نی انتظاری منی جہن منو وشی حبری کا ما ڈرنا بیتگا ما تکلیف بیتگا ما شمو وستا شتگا لاب شواز کرنا تایی چوکانی وستا نی مردین چی گوشی گوشتے منی جنینہ منی نیمگا ہچ احساس شعور نے آ جنین نی انتظار ہیں کہ منی مردینہ منی نیمگا ہچ احساس و شعور نے گوڑا بائدین جنین و مردین دوین دھانا ببا جنین وحدی کی تی مردین ڈرنا چی کہ تو آئیے برو دروازگی کر رہا آئیے لوگا پترین آپی بدے وشی حبری بوگشی و مردین بھی ہمیں ڈولتا وحدی کہ تو لوگا پترتے تی لوگ سپایاں تی چوک گیشتگاں کنوری کتا تو بائدہ یہ وشی حبری بگا آئیے تعریف پا بکا ما ادا یک نصیحتی لوٹا مردینہ بھی بوگشا و جنینہ بھی بوگشا اول ما مردینہ گوشا تو وحدی کے ڈرنا بیتگے کارا بیتگے و تی روزگارا بیتگے ہر چی ڈولیں تی سرا ایک مشکلاتی اتکا تو کسی آگو میڈتگے تی سرا ایک مسئلہ اتکا ای و تی مشکلاتاں مسئلیاں جنجالاں جگڑیاں درستاں دروازگا چی ڈن ایر بکا نی و تی لوگا پتر و تی جنین چوکانی کرا ڈنی و تی زہری و جنگا میار و تی جنین چوکان سرا مکش و جنین من لوٹاں گوشاں اگا مردین لوگا پترت تو بائدے آئیے وشی حبری بگو بیچکند آئی دیما دنینگا بازاگ لوگا نپترتا و دم بورتگی تو دب پل لگوشتا و تی چوکا منا کوشت نا ہمیں ڈولیں بازیں جنین ای شر نہیں ای دوینانی نادانی جنین و مردینانی بائدیں جنین و مردین دانا ببے